أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته میں جو ٹائٹل آج سیش سبجیکٹ کشمیری کلاس سکس اس کا سے لکھا ہوا گبرو ایک دوہ کی چھٹی خاطر درخواست چونکہ تو چھو جو خیال یہ وقت ایگزام من تیوان سوال تک سوال ات پہ گبرو ہیڈ ماسٹر صبس لکھو اک دوہ کی چھٹی خاطر درخواست اگر تھی نا ٹھیک چھو یہ سوال تہو پہ واپس گبرو جواب دن جواب کت پہ دیو صاف صاف کرو کوشش لکھنس بخدمت جناب ہیڈ ماسٹر صب گورمنٹ مڈل سکول چکپر خیال چھو تھاواں شاباش جناب عالی جناب عالی صاف شفاف لکھو عرض چھم یتھ کن عرض چھم یت کن زی مے رود رات پیٹھ صحت ناساز سب چھو یوان تور تو تاپ چھم تور تو تاپ چھم دوی تری پھر آئی کائی کائی وانا چھو الٹی اے دوی تری پھر آئی الٹی گئے انگریزی الٹی گو انگریزی اردو الٹی گو اردو تو ڈاکٹر صبن ون چھم کم از کم ژوہن گھنٹن آرام کر ڈاکٹر صبن ون چھم کم از کم کرو ژوہن گھنٹن آرام امی موجوب کرو مینس حقس من اک دہچ چھٹی منظور یہ تہنز مہربانی نیاز مند نیاز مند بن کن چھ لکھن پن ناو تو رول نمبر یل کنسی چیز سکولس پر چھٹی خاطر سوزی آس اگر وہ ایگزامس من چھٹی لکھنی آس تر گھر لکھن الف بے تو جیم صاف صاف لکھ زو بے ما چھو مطلب بیاکھ تعلیم دمو چلو ٹھیک چھو صاف صاف لکھ زو صاف ستھر لکھ زو پنہ کاپی پہ تو بیٚیہِ کر زو یاد اللہ تعالیٰ تھینو وارٕ کارٕ